11 ونص دوكا على 12 نونط راني مازلت اجون عشان راني نشرب في القهوه تاعي برك. جو كونسيي با تقعدوا اجون دونك راني اجون مي انا راح ندير باك دائما راح ندير ديد ليفت راح ندير باك دونك كي ندير الدو انا ايش با فامون بيزوان الدو الارمز نورمال ميم حاجه لي نورمال ميم لا دانيير فوا درت سكوات 162.5 البوا هذاك وركين سيت نتاعي وخدمتها اجون دونك فوالا بلوز او مو دوكا مي على بالي دوكا the more lean the leanest I get so the harder it's gonna be for me to stay too fast in the morning. Donc voilà, بالك نشرب شويه جو انا دوكا تخونش لابان دمي مع كونفيتور اون فوا فوا نديكم معايا. خممت ندير تشالنج هاد الايامات بون قلت لكم في انستغرام راح ندير شغل 30 جور 30 فيديو فوالا يعني it's gonna be a challenge for me باك شغل نحب ندير مونتاج تو على لا كرياتيفيتي نتاعي على واش راح نهضر على واش راح ندير هاك شايف تشالنج عموما نبدلو شويه كيما قالوا لي كاين قالوا لي راح يزيدوا لك لي زابوني وكاين قالوا لي راح ينقصوا لك لي فيو جو سي با اون فا فوار سي 30 جور برك جيسبر كو بون توما لي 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 بالك راح نتكرهوا ولا سو سوري جون سي جوست اون بيريود سي 30 جور سي ان تشالنج بور مو هذا ما كان بان شغل بوستي ما كرياتيفيتي هذا ما كان شغل نسيو من بعد نعاودو نرجعو نورمال كيما كنت من قبل 2 3 ميم بوتيتر 4 فيديو بار سيمين هذا هي اليوم راح ناكل 10 بيضات كيما قلت لكم قبل ماشي راح يدير لك السفار ما راح يدير لك والو راح ناكل 10 بلوجون تاعهم يعني 10 بزاف مي بون الكوليسترول هذاك ماشي راح يضرك باسكو الكوليسترول تاع ليتر هيومان لا ماجور بارتي منه يخدمو هو le cholestérol exogène, c'est-à-dire les gibomes et les maclay, il représente une toute petite partie. C'est pas la peine trappe, ou là, il a pas de problème de cholestérol, mais j'ai des problèmes les œufs, donc le jaune d'œuf. Ok. Ah ouais, donc 300 grammes de yaourt, donc nature break, et 3 grammes de protéines, ou 9 grammes de glucides, 100 grammes, donc voilà, 3 x 3, 9 grammes. Les deux chouilles, strawberries. اه ما شاء الله بيضات 10 ملالين 10 اسمع مزيان صون سيري صون سيري ها صون سيري مازال ما شفتها مازال راني نشوف الغدور مي بون خمم بعد استنى شوف استنى تنوض كروسفيت ما منا صافا استنى La pull down, c'est une prise différente. Elle était à télé 7. La dernière fois, c'était au hasard et je bétonnais. Bon, qui l'a capturé, ça va beaucoup plus engager le biceps que le dos. Enfin, un peu plus le biceps. Donc, mais bon, j'aime bien varier les prises. هكا ما تكرهش انا بيرسونمون ما ململش من ليكزارس سورتو كان ندير دو 2 3 فوا بار سيمين ا كوز دو لا بليسور دونك فاين J'ai eu un appel, j'ai un casting pour dans une agence et tout. Donc, obviously, les décomères, comme toujours. So, c'est le poids, Rowy. Ça fait longtemps que je suis bon. Alors, un des batteries, moi je le fais. Donc, on va faire un thérapeute comme 4e exercice. Bon, avec un trap bar. كيما جافني برد يقول باللي تشوف بار مليحه شفت انا فا جوليان سميث يخدم بأوزاد يركب لي ديسك هكا يقول لك باللي لا والبار تاع بيسبس فوالا الأوزاد هذيك تاع البيسبس معوجه يحكمها يحكم باللي ديسك من هنايا ويديرها
don't know. Approchez vous aussi. Donc, on y نخدم شروق بتراب بار بعدك نخدم فيك هكا ترى اللي تيغوش تو يخدموا بتشوف بايسبس كيرل تاي طاح له الصرف تاي شويه بايسبس كيرل نروح للدار ندوش ناكل نشيفي ونروح للاجونس بزاف قالوا لي في انستغرام قالوا لي كي قلت لهم سونداج اسكو ندير فيديو في يوتيوب قالوا لي نو ما درتش بزاف تنقص كاليتي الكاليتي رايحه وتزيد جايز كاليتي تروح وتزيد معايا سيريوسلي مش عن ليكيدي باسكو ان فلوغ سخا توجور ان فلوغ سخا توجور انفورماتيف وراكم هنا بوان ديفيرتيسمون نمدل لكم ديفيرتيسمون دوكا نروح نمشي في سي ديرني طون ما كاش جيلات ما نلقاش جيلات لي 3 لام دونك نجيبو بيك نمشي في بيك ولا بلا بيك ديرو لو جام طالي خرج في لسانو لا سافوار بوركوا من يبالي خرج لسانو يغمز عينو عنده تيك يا زلمه عنده تيك تيك بون بوست تريننج عندي شوف لك ذيس از تشيكن بريست بولي اي كي اي اللي ما يعرفوش لونجلي و ايك بلانت اي كي اي دنجر طاقه ايوه كنت صغير كنت تشوف بابا يحط يدو باش يدير مارش اريير ولا هكا شغل جو تروفي سا كول ودوكا راني ندير فيها ونفيلمي cooler than you daddy nah just kidding دوكا نروح لونتروتيان تاعنا اي وي دوكا فيم فام يوم تروك هكا ستيك اني واي هذا وين كنا هنايا قال لي شغل في بون دوني تو الخلاله سي في ريد موشن فوالا قال لي شغل اون في جو داكتور قال لي سوا هو اي تو شغل او ديبي ما عرفت شغل اون ا ريفي لا بريز ا دي باسكو جي با لابيتود قال لي جيبوا لك ان بيبي جيت مود وات ذا فوك واش ندير بالبيبي هنايا ومن بعدك شغل قالوا لي ايماجين شغل لا كولير اي تو شغل جي با سو كومون بيان رياجير بلا كولير باسكو سي غار وين زاف اند ذن قال لي شغل انا اون ريفي باسكو سيتي با فريمون بيان سيتي با فريمون كول Donc on était genre j'étais obligé n'aout قال لي شغل كيف هسه فرح ايتو وتما شغل لايك ان فيك لايك كان فيك هكا كيما كان نزور لا غير تورني ماركا ميرسي بوكو فيتي ارتيست هذا ولا غير ما شاء الله علاش دير لي هكا انا C'est pas de ma faute. C'est pas de ma faute. Présentable. C'est pas de ma faute. Présentable. I don't know how to fake it. En tout cas, c'est un plaisir à Android Motion et on se voit tout à l'heure. That was really weird, dude. Like that was really weird. Because well, I had to fake my emotions. Like, don't do that. Allez, je vais fake la colère when I don't get angry that much, unless you fuck it up with me. But anyway, fish net. My fish net got damaged. Comme toujours. Late night coffee. Look, drink this one. Un nouveau matériel. And this wheel is Abdo. Vous nous l'êtes pas. Ok, dude. See you later. So, Abdo, c'est l'avant-dernier repas. Enfin, repas. Snack. Du pain de mie. La confiture. T'as le titre, t'as la vidéo. Ma réaction à la machine, t'as langage. Donc, first of all, bon, je vais remettre à deux. Look, c'est des machines. كيما قالوا كيما تشوفوا من قبل سي دي ماشين شغل ماشي كيما تكنولوجي اوكي اسكو لا رياكسيون تاعي من الاول سيتي وات ذا فاك وي سيتي وات ذا فاك مي شغل كيلكو زور ابخي خممت شغل كي خممت وتفكر فكرت شويه سي كو ان بو كوم شغل اي فو اوزاما اوزاما سي لو جيرون تاع لونغار سي سي او تو اي فو كري سا مارك دو ماشين اي جو كومبرون اي سي سور كو من الاول لا مارك تاعك لو با اتر سوبر نقدروا نحضروا على فينيكس لايف ستايل الناس اللي على بالهم مارك دو فيتمون اللي ماشي جلي ابوندوني جلي ليسي علاش باسكو جاي كيلكو بروبليم كيلكو سوسي في لا ليفريزون اي تو دونك جي ديسيدي نخلي ليها بالعقل بالك اون سبتمبر لا جو لا رونونسي ا سافوار
Donc, pour avoir une marque, voilà, pour faire un projet ou là, c'est sûr que tu ne vas pas commencer avec quelque chose d'énorme dès le début. Mais le coaching, exemple, qui manage, je coach 2-3 personnes, je ne peux pas coacher plus que ça, hein, parce que sinon je vais pas bien organiser le truc, tu vois. Et dans tous les cas, genre, même, je sais pas moi, qui traite de maquiller une machine ou la clothing brand, ou là, il faut commencer une tâche, genre, c'est déjà énorme dès le premier coup. Et tu vas apprendre de beaucoup de choses, des erreurs, de je sais pas quoi. Fais les vidéos YouTube qui disent que je fais mes vidéos toutes les deux semaines, une vidéo tous les mois ou là. Mais je pouvais pas genre le faire qui m'a créé le challenge d'une vidéo chaque jour. Tu vois, genre, là, you can't do that first. You know? Voilà, genre, ça prend du temps. Donc, voilà. Ma réaction c'était au début, what the fuck is doing? Bon, bah, c'était, bah, ouais, c'est ce qu'il faut, hein, genre là. Tu vas pas avoir les meilleures machines dès le premier coup, tu vois, ça prend du temps, genre des années pour évoluer, voilà, je m'excuse sur le premier exercice, c'était what the fuck, tu fais quoi, bah d'accord, c'est vrai que j'ai compris, c'est normal, anyway, dude. Donc voilà, thanks for watching, thanks for the support, surtout de m'aider trois jours, toujours, bah d'ici 2-3 jours, on verra physique peut-être, take care dude, see you on the next walk.